یا کیا پادانی چوٹ زورو کے یک مردم بوتا منگلانی ود ریسپیکٹ بت بالکل من گوشگوں سو ساجد ترینا ما ریسپیکٹ کنی حسین وڈیالہ صاحب ایشان درائنا دور داتا ویژن اور یک پاد چوٹ زورو کے مردم شما سینٹار تک تو دروت درحباتے گلیں چاروں کو کشداروں کار کجائے وشو سلامت باتے انچو کش مسرپدے کہ مولانا ہدایت الرحمن سربراہی آگدو تحریک بلوچستان لس مالو کے اکانی لوٹانی جودہ کنگائیں بلوچستان حکومت نیمگاچی گوستگی ماہا آگدو تحریک پیسفل پروٹیسٹ سرا کریک ڈاؤن کنگمبی آئی بازی سربراہ و کارکنان دستگیر کنگمبیتن ہمیں درگتا ایما بلوچہ ایک وائسی شنکتگ کہ باید ماوتی براتانی ام کوپک ببین و ای جودے تو کا اما ام زالبول ام اوار ببین آدھے گا چیگوشی گوڑ بیائش کنے میں وائسا بلے وائسے اشکنے ساری ویڈیو لائک و شیئر میں چینلہ سبسکرائب بکنے سلامت باتے السلام علیکم دیوان درائے منی برات منی ناکو بزرگ منی گوہر معذرت کے ماں گروپ جو کا ٹائم دیکھنا کرتا گوں چیا کہ شمارا خبر ہے کہ افغانستان ایران اور میں بیلٹا ہنچو کے پنجگور مندیستوں نو ڈاؤٹ مند تربت گوادر یا کہ تو حالات بھی خراب ہو اور سیکنڈ کی ہستیں سردی یکسک کنچنے لہریات کا کہ مرچی بھی منی خیال -6 اور 7 خزدارا تو کا منشتہ اور سک سردی گیس تو بلوستان تو کا استنا چیزیں کی استما ہمیں اسٹو وغیرہ کے ماجانی تو نو کے استے بھی مافوٹ کننگ لائک مطلب ووڈن ہنچنے یک شے بوتا کہ مافوٹ کننگ نہ کنی حق دو تحریک ہے ہر چیک موومنٹ ہے یک یک لمحہ بوتا منی نظر بو اور من کے استے یک فیصلہ ضرورت کہ نو انشاءاللہ ایز اے بلو فیمیل لیڈی مطلب ماں صحافت تک آئیں اور اگر منگوشی کہ ماں چی آئے فیصلہ ضرورت تو ماں یہ فیصلہ پدو شخص ماں بہادری دیستگوں اور منی کی راکستے شاید کہ ماں انچو بوتا منی زندگی ایک سرکل ہے کہ نو ماں وانتا اور صرف چیزیں روز پیشہ منی رزلٹات کا الحمدللہ ماں وکالت بھی کلیئر کرتگوں بغیر نقلاچ کلیئر کرتگوں وکالت تو کا بھی منی انگو بعض ہیرسمنٹ بوتا بلے ماں بلوچستان یونیورسٹیاں نشتہ بغیر نقلاچ پیپر داتا الحمدللہ یک لفظ نہ کرتا نقل اور بلوچانہ عزت داتا سیکنڈ شاید ہنچو بوتا کہ میل ڈومینیٹنگ سوسائٹیاں من کم میں ڈس ہارٹ بوتا گسا نشتہ کہ بھئی بلوچستان تو کا شاید مڈل کلاس فیملی کے ہنچو کے مانو ہنچو کے میر معتبرانی تو منی گوہرا اگر منی دا ڈپریس ومن خبر کنی تو ماں کسیرا تنقید نہ کنی میر معتبر نواب سردار یہ درائے مزے مردم ایشانی چکا جنینا منی واسطہ قابل احترامہ بلے شاید کدی پولیٹکس یا کدی سوشل چونے سرگرمیاں نہیں آیا منا خبر نے چی آئے 21ویں صدی توقع بھی نہیں آیا گا واٹ از دا ڈاؤٹ اور واٹ از دا ڈرامہ بیہائنڈ دیئر مائنڈ سیٹ اپ آئی ڈونٹ نو مگر من ہمیں دیستوں کہ اگر مگسان نندی اور من بھی ڈس ہارٹ بین اور من بھی کار کلی تو ٹھیک ہے آن ون پارٹ اٹس سیٹسفائڈنگ فار می اور ماں آرام ہوں گو کیستے گسان نشتہ من وتی بس زاگا نہ چاری وتی روٹین فالو اپ کنی بلے دو شخص منی زندگی اور منی ویژنہ دگات کا یکی حسین وڈیالہ صاحب اور حق دو تحریک گوادر ہے میں مولانا صاحب تو یہ دو نانی جہدہ مدیستا اور حسین وڈیالہ منی ایک آئیڈیل ہے آئی سادگی آئی بزدگی آئی غریبی بی ایم پی تو کا یک عمر داتا بلے منگل صاحب سوری ٹو سے سردار مہر اللہ منگل مرحوم منی ناکو ہے منشی بوتا اور آئیں یار ATM قاسم رونجو عرف ATM گوشا چیا کیا پادانی چوٹ زورو کے یک مردم بوتا منگلانی ود ریسپیکٹ بت بالکل من گوشا گوں سو ساجد ترینا ما ریسپیکٹ کنی حسین وڈیالہ صاحب ایشان درائنا دور داتا ویژن اور یک پاد چوٹ زورو کے مردم شما سینٹار تک تو آئی تھنک دیٹ از ون آف دا بگسٹ مسٹیک ماں ورکر لوئل ورکر BMP اور ہر اگر پولیٹیکل پارٹیاں تو کچوں بھی اگیں تو ورکر شاید غلطی کہ ماں ایک لوئل ہیں اور وتی واسطہ نہ سوچی
सो माँ बहुत सोच विचार करता मनी फैमिली मना अगेन परमिशन न दाता सॉर्ट ऑफ लॉट्स ऑफ सिक्योरिटी इश्यूज और तना के स्टिल मनी अंगो चे भी अगेन और मनी का एविडेंस भी अस्ता भले मना बहुत टाइम लगी था वती फैमिली वती जहगना वती गुहार नो डाउट वती अब सर्कल हमादा के मनी फैमिली एंड फ्रेंड आना मगुश्ता कि भाई इफ़ हुसैन वदियाला साहब ए उम्रा भी डिसहार्ड नबूता पादात का मौलाना केस्ते यक आम मर्द में चूँकि माँ आम मर्द में जनक को मौलाना मर्ची मारा यक इज्जत दाता तो वाई नॉट मी शायद मनी ख्याल कि सहाफ़त ए वक्त या कंचिश है कि मबज़ा के अवाम खबर और वती ज़िंदगी भी मुश्किलात ना मदीमा कारक कनी तना के माँ जो बाउंड फाइनेंशली मधुराएँ कारकनों के मर्दम के माँ बलुस्तान तो का भी कारकनक सही न कना तो मनी ख्याल अगर कि अल्लाह हमारा हिम्मत दा मनी अंचो के बाज़ पसंदीदा सहाफ़ी रशीद बलोच साहब हैं कि शायद फीमेल नहीं वास्ता मंग कारकनक कना सो ए अगेन के मन यक डिसीजन ज़रूरता तो ए ग्वादर है कि अस्तिन नुमाइंदा और स्पेशली हुसैन वदियाला साहब थैंक यू सो मच सर you again came like a light in my life and an inspiration. You inspire me again that if you cannot broken by the leaders then why could I so माँ हमें डिसीजन ज़रूरत है और मना खबर ने कि सही है गलत है वाले शुमे सपोर्ट है मना ज़रूरत है और ग्रुप पे तो का चेकस के वक्त मनी वॉइस का है अगेन शुमे दोनों आनी जवाब है और रिप्लाई मना इंतज़ार है कि माँ खबर ने शर करता या चोने डिसीजन है आई डोंट नो बल्कि शुमे सपोर्ट और शुमे यक चे मंगुशा पॉजिटिव है दुरानी यक मूड है मना इंतज़ार असने मिन्नत